داستانٚ یوسف، عزیزٚ مصر. سلام خلیل آقا، بفرما بدورون. دیره کودی؟ ایپچه کار داشتیم. دیل‌نگران بوم نکنه دیرتر بأیی. امی همسایه گل خانمشان ساعت 7 غروب امون دردی امی دئن. اوشانه بوگفتم 7 غروب تشریف بأورید که خلیل آقایم به خانه بیسه. امره خوشحاله کونیدی، تشریف بأورید. بموییدی. حتما خوشان خانواده امرا بموییدی. سلام برار. سلام، خوش بموییدی. بفرمایید بدورون. سلام. سلام خاخور جان، بفرمایید، بفرمایید. بفرمایید، بفرمایید بدورون. برار جان، تی احوال خوبه؟ خوبم خاخور جان. دأنی که خیلی وخته شمره نیده‌ییم. چی بوکونیم؟ از زاکانٚ امرأ ده وختی امره نمأنه. هتویه، منم همش خانم گله گمه بیا ایتأ روز غروب بیشیم خلیل آقا شأنٚ خانه، به داستانأنٚ قشنگی که اون نقل کونه گوش بدیم. چره کی نه، خوشحاله بیم، تشریف بأورید. ایپچه صبر بوکون خلیل آقا، کی چایی بأورم دور هم بینیشیم، تا امره ایتأ داستان نقل بوکونی. شیمه دس درد نوکونه. چی عطری، چی رنگی، ا چایی خوردن دره. شیمه دس درد نوکونه. بفرمایید خلیل آقا، هسه ده تأنیدی داستانه نقل بوکونی. ایمروز یوسف عزیزٚ مصرٚ داستانَ شمره نقل کونم. یوسف یعقوبٚ پسر بو. اون او روزأن سرزمینی میأن زندگی کودی کی کنعان نام دأشتی. ایمروزه ا سرزمینٚ نام فلسطینه. یعقوب چهارتأ زن دأشتی، ولی ایتأ از اوشأنه کی دوتأ پسر اونٚره به دونیا بأورده‌بو، از اوشأنٚ دیگر ویشتر دوست دأشتی، کی یوسف پیله پسر و بنیامینم اونٚ کوجه پسر بو. یعقوب یوسفَ از خو تومامٚ زأکأنٚ دیگر ویشتر دوست دأشتی، چونکی وختی یوسف به دونیا بمو، یعقوب ده پیر بوسته‌بو. هنٚ وسی بوگفته یوسفٚ ره ایتأ روپوشٚ درازٚ سوزنکاریٚ رنگ‌وارنگی بودوزید کی دوکونه. وختی یوسفٚ برأرأن بیده‌ییدی کی اوشأنٚ پئر یوسفَ از خو زأکأنٚ دیگر ویشتر دوست دأره، اونٚ امرأ بدرفتاری و حسودی کودیدی و نه اونٚ سلامٚ جوابَ دییدی، نه اونٚ امرأ حرف زه‌ییدی. یوسف 17 ساله کی بو، خو برأرأنٚ امرأ چوپانی کودی. هطو کی وأگردستی امویی به خانه، شویی خو پئرٚ ورجه هر چی کی از بدرفتاری و ناسازگاریٚ خو برأرأن بیده و بیشنوسته‌بو، خو پئرٚ ره خبر بردی. هنٚ وسی یوسفٚ برأرأن اونٚ امرأ بدرفتاری کودیدی. ایتأ روز کی یوسف خواب بیده‌بو، بوشو خو برأرأنٚ ره بگه. اوشأنَ دوخوأده بوگفته: بأیید به خوابی کی بیدم گوش بدید. خواب بیدم گندمزارٚ میأن گندمأنَ دسته دسته ووین دریم، دسته کودن دریم، کی ناخبر می دسته گندمأن ویریزیدی به پا ایسیدی، شیمی دسته گندمأن اونٚ دور حلقه زنیدی، اونَ تعظیم کونیدی. چی گفتن دری؟ یعنی امی پادشاه بیبی؟ امرَ فرمان بدی؟ اون از چی حرف زئن دره؟ چی کره گفتن دره؟ اون کره خوره بوجور بردن دره کی بگه امی پادشاهه. اون کیسه کی اجور خوابأن دینه؟ اونٚ خواب و اونٚ حرفأنٚ وستی اوشأنٚ کینه اونٚ امرأ دوچندان بوبوسته. دوواره یوسف خوابٚ دیگری دینه. خو برأرأنَ بوگفته: خواب بیدم کی خورشید، ماه و 11تا ستاره کره مره تعظیم کودن دریدی. وختی یوسف هر چی کی خواب بیده‌بو، خو پئر و خو برأرأنٚ ره نقل بوکوده، یعقوب سرزنش کونأن خو پسرَ بوگفته: ان دی چی خوابی ایسه کی تو بیده‌یی؟ یعنی من، تی مار و تی برأرأن وا بأییم تره تعظیم بوکونیم؟ از او روز اونٚ برأرأن یوسفٚ امرأ ویشتر حسودی کودیدی. ولی اونٚ پئر یوسفٚ حرفأنَ به یاد بدأشته. ایتأ روز کی یعقوب نیگرأنٚ خو پسرأن بو، یوسفَ دوخوأده بوگفته: یوسف، بوشو بیدین تی برأرأن چی کودن دریدی؟ گوسفندأن کو ایسه‌ییدی؟ مره خبر بأور. به چشم پئر جان، هر چی تو بیگی او کارَ کونم. یوسف از طرفٚ دره‌یٚ حبرون اوشأنٚ دونبالٚ سر راه دکفته. وختی به شکیم فأرسه، اوشأن از اویه بوشو بید. تو چی دونبال گردستن دری؟ می برأرأنٚ دونبال گردم. تأنی مره بیگی کی گوسفندأنَ کویه ببردی بچرأنید؟ از ایه شوئون دیبید، بیشنوستم کی گفتن دیبید بیشیم دوتان. یوسفم اوشأنٚ دونبالٚ سر راه دکفته. نزدیکایٚ دوتان به اوشأن فنرسه‌بو کی اونٚ برأرأن از دور اونَ دینیدی و نقشه کشیدی کی اونَ بوکوشید. بیدینید، ایوأر ده اونیم کی همش خواب نوأبه همون دره. بأیید اونَ بوکوشیم تأودیم ایتأ عزا چایأنٚ دورون. خوبه. امی پئرٚره پیغام دیمی، ایتأ جانور اونه بوخورده. بیدینم بازم تنه خواب بیدینه. وای، راستی راستی اونه بوکوشیم؟ ولی من کی اوشأنٚ پیله برأرم، می پئرٚ جوابَ چی بدم؟ چیطو تأنم بشم اونٚ ورجه؟ منم اونی کی وا جوابگو ببه. من وا یوسفَ از دستٚ اوشأن نجات بدم. پس فکرٚ خوبی ایسه کی بگم اونَ تأودیم چا دورون. نقشه‌یٚ خوبی ایسه. پس از اونم أیمه اونَ از چا دورون بیرون اورم. رئوبین، تو چی فکری کودن دری؟ امی امرأ همفکری؟ بأید خونریزی نوکونیم. اونَ نوکوشیم. هیه بیابانٚ میأن اونَ تأودیم ا چا دورون تا اونٚ خون امی گردن دنکفه. ایواردی‌یم بامویی ایه چی بوکونی؟ بامویی امی پئرَ خبرچینی بوکونی؟ چره باور نوکونیدی اون شیمی وسی نگران بو؟ مرَ اوسه کوده شمرَ سر بزنه. تو دی حرف نوزین. تی روپوشٚ مخصوصی کی تی پئر ترَ فده دوکوده دری بکن. تی رختَ بکن بیدینم.